السلام علیکم منی گلیں چاروکاں، چونے شما؟ وش جوڑ خیریت سرے؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئے۔ مرچی الحمدللہ پہلا عشرہ آخری روچے، یعنی کہ دہمی روچگے، اور شکر اللہ پاک کہ وشی سلامتی خیر و عافیت سرا اے روچگا روگے۔ لیکن مرچی مئے گورا یک مسئلہ ہی بوتا، مرچی مئے کرا آپ بھی نہیں اور لائٹ بھی نیستے۔ ویسے ما وتی جو لوگے ٹینکی استی، آئی ما ہمیشہ پر کنا، لیکن بارے چونکانی منی دیرا چہ دریا تا ما اشی آپ مان نہ کتا۔ تو مرچی مئے کرا آپ بالکل بھی نیستی، اور میں جب بھی نوٹ کتا آپ نبی تو لین بھی مارا نبی، لین بھی ابھی مسئلہ نہیں، 2 بجہ چی گوستا انگا تک لائٹ نیستی۔ تو مرچی منی ارادہ بوتا کہ میں شمی گنا یک ولاگ بنائینا، اور منی ولاگ ایشی پگا چلو جیسے تیسے ہرچی بھی مرچی منی گنا جو ما کنور کنا یا آپ بھی، آپ درست چی مزنی مسئلہ۔ چلو لین نہ بیتی بھی ما سلنڈر سرا تی کنورا کنا، لیکن آپ نہ منا باز ٹینشن بھی آپ نہ بیتی۔ تو مطلب مرچی ما سک پریشان ہوں جو آپ نیستی۔ نو انگا تک لینی بھی نیارتگا، سک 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 عذابی ہے۔ یہ پہلا رمضانی جب متی سسرالو سیمی مطلب رمضانی ماشاءاللہ، تو سیمی رمضانی پہلا بار منی کرا مطلب رمضان مایا آپ نہ بوتا۔ جو منی ٹینکی پر نہیں۔ ورنہ منی ٹینکی پر بھی، ما مائی چی تی کارانا چلائینا۔ مانی پکوڑے مسالہ بھی ہٹ کتا۔ جو کموکی منی کار ات آیا ما کتا، لوگ مونگ روپتا پونچا جنگ نبی آپ ہی نیستی۔ نو انتظار کنی بارے کدی آپ کیتی اور مرچی وتی ولاگ شمی گنا شیئر کنگو کہ بیچاری مرچی منی گنا چی چی بیتے کہ آپ چیچو بجا کے لین چیچو بجا کائنتے، کوئی چیزے ما برین کت کنا یا ما ڈنا چی منگوائنی۔ تو انی مشی لین نیستی، موبائل آنے چارج بھی ختم آ، منی ہدو موبائل ہچ چارج مان نی، نی چکائی می پویم چاری، کارٹون چاری، یہ چہ درو چارج ختم کتگ۔ نی وتی بابا گنا شو کمو ڈنا کہ ہتا پتا کا لینے چی مسئلہ چیا نیستی، نو انگا تک نیستی۔ مگو شمارا کمو پیش دارنا کہ بیچاری منی چی سچویشن ہے۔ چلو شمارا تی کچن اندر۔ اے درو منی سیری ءِ برتن ءَ ایرا جو کہ نہ ششتگ ءَ آپ نیست۔ اے ما چیزا در کتگ ءَ منگو کبو چنا چاٹ بنائینا، پکوڑا ئیگا، اے می آلوان ئیگا۔ چی کنی، آلو ما جو کہ لاڑ دیگے واسطے مان ایر کتگ ءَ۔ نی، نی، آپ نبی نا۔ سک ٹینشن ہے۔ چی بکا مردم، بے آپی بزگی ہے۔ اے ما کابلی کشتا، چیز کشتا، ادرک لہسن، مگو کمو کابلی ہے۔ بریانی بنائینا مرچی اور ہمیں چیز والا کباب بنائینا۔ یہ حال ہے۔ انگا تک لائٹ ہی نہیں آڑتگا۔ میشی کمو آپ یارت تو میں جلدی جلدی ایرانا ششتا صاف کتا کہ مگو کمو پکوڑا اور سموسہ تو بہ بنائینا، لسی بھی بنائینا نبی گئی۔ آپ بھی سردے نیست جو کہ شربت بھی بنائینا۔ چے درو چیزاں مطلب 8 بجگی نے صوبے لین نیستی اور انی 6 بج بھی گئی، 6 بج اچ بھی گوستا۔ بس جلدی جلدی میں پکوڑے آنا بنائینا اور سموسہ نا رول پچا تو فروٹس بس ہمیشی مرچی مطلب منی ایکسٹرا کارے چھٹی جو باقی چاٹ اے، میٹ اے وغیرہ آئی ہے تو مرچی منی چھٹی ہے، ہمیں بس ہم ریسٹ یک روچے ملتا، لیکن وش نہیں چوشی ریسٹ نہ لوٹی مارا۔ بس لینا بیایا نزاناں کجا لین شتگا کجا سہ استی۔ تو بس نمیشانا جلدی جلدی کنا، افطاری قریب ہے، پدا ملی۔ منگو مرچی چونا ما وتی پکوڑا ریسپی شمی گونا شیئر بکناں کہ ما پکوڑا چی پیم بنائینا۔ ما پکوڑے ءِ توکا مان کناں دانا، پودنا، مرچ، پالک اور پیماز۔ اے مانی کناں، آلو اگر منی دل گوشی تو ما آلو کدوکش کناں، مانی کناں، اگر انا تو کدی مانی کناں، کدی انا۔ ایشی بعد چی تو ما کارن فلور بھی مان کناں، لیکن مرچی ما مان نہ کتا۔ جو مسالہ ہی مان کناں، مسالہ منی وتی لوگی گا۔ ما ایشی توکا مان کناں ثابت دھنیا، زیرہ اسپیتی، ایشی توکا سیاہی چپتگی پلپل اور گرم مسالہ، کٹیلئی مرچ، الیکدار، واد، دگہ ایشی توکا مان کناں کمو اناردانہ اور بیسن آرد۔ ایشی بعد ما ایشی توکا مان کناں جو ما کانٹو کے چٹنی بنائینتا، ما کانٹو کے چٹنی گرا 2 چمچ مان کناں اور ہلکا سا ما ایشی توکا آپ مان کناں اور ما ایشانی شری سرا مکس کناں۔ اے پکوڑا انچو کرسپی اور وش وش بننت۔ لیکن من اصلا نی مرچی سلنڈر سرا بنائینگو چیا کہ لائٹ نیستی۔ لیکن من عادت ہوں الیکٹرک چولہا سرا، تو منا یہ سرا زیادہ جیسے منا انچو لگے یہ سرا آس زیادہ تیزی، آ جلدی منی گنا یہ سرا پچک بینتی عادتی۔ اور سلنڈر منا کہ یہ تیلا کدی کینی پر کتگا کہ شی شری سرا گرم بھی بیا اور آس بھی ما فل کتا، لیکن منا مزہ نہ دنتی۔ مجبوری ما سلنڈر سرا زیادہ تر چاہ ہی بنائینا۔ اور اگر منا کوئی پرنسز سا چیزی بنینگی بھی لائٹ نیستی تو ما ایشی سرا بنائینا، ورنہ منی کوشش ہمیشی ما الیکٹرک چولہا سرا بنینا۔ ہاں، ایشی سرا ما انڈہ ہی کدی پچا، باقی منا وش نہ بی۔ منا انچو لگی منی اے پکوڑیاں نرما، لیکن چے کنا ڈنا چے منا دوست نہ بی، ما ڈنے چیز بگری۔ تو مگو پکوڑا اور سموسا جو یستی رول ایشانا تو لوگا ہی بے پچا۔ تو میں ایشانا جلدی جلدی پچگو کہ بارے چارے چون۔ گری لائٹی یارتا، مغرب قریب لائٹی یارتا کا منی جان تو چٹے۔ نو میں ایشانا جلدی جلدی اودا لگائینا الیکٹرک سرا، ادا ہچ بھی منی گنا پچک نہ بیے۔ تو ایشانا میں جلدی پچا، پدا گرا ما افطاری کے بعد چی مگنا پد انشاءاللہ۔ دعا لوٹ، دعا لوٹ، دعا لوٹ۔ آؤ لوٹ دعا، دست بند۔ آؤ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر لین یارتا، آپ یار تو مدو کار وغیرہ کتا، نو کمو سوچکی دوتے اگو، بلے کمو سوچکی دوتے دیا۔ لوگ کمو خوشبو کنتی، وش رمضان ماہ سوچکی دوت دئیگ نا دوستی۔ وتی دو سوچکی زورتگ، ایشی توکا مان کتگ، بلے مکس تبی جے دئیگی بھی تو ممشی چی ہی دیا۔ یک نوکی وہ سوچی منی ہسبینڈ گتا۔ ما گو ہمیں جو آج کل دار والے ہیں، او ہمیں ساروں کے جو پیرے، تو منی واسطہ ہمیشہ شی آرتا آسینے گی الیکٹرک والے۔ ایشی ای والے ہی آرتا، نو ایشی ساروں کے انگا تک یہ ساروں نہ لگینتا۔ مگو جب تک آئی استے، جب الیکٹرک مطلب لین مین ہی نہ بی، آ گیس خراب بی یا کدی من ویڈیو بنینے کی بی گڑا ما شی سرا دوت دیا۔ مگو دار والے نا، آج کل چو فیشن ہے دارے۔ من انچو دوستوں بازی ویڈیو دیستا بوتا۔ تو آئی گوشی من شاید نہ ملتا یا نیست نہ بوتا۔ منی استے شی ہے۔ ماشاءاللہ شی بھی باز وش خوبصورت ہے۔ یک دگہ بھی الیکٹرک والا منی کرا بہت سوچے استی، آئی پیمی نہیں، بلے کلر ہی ہمیشی۔ تو آئی بھی ایری، انگا تک میں استعمال نہ کتم، نکلے میں یک بار آئی استعمال کتا، پدا انچو ایری۔ آئی بھی ما کباٹ سرا ایر کتا، مگو تب تک آ والے استعمال کنگو کوئلہ استی، تو کوئلہ ہی ما روک کنا۔ کوئلہ اصلا روک کنے نا، یہ بہت زیادہ وش ہے، بانگ بیگے اشائی۔ انی ورگو کمو ما فروٹ چاٹ زورتا، ہمشانہ ورگو اور انی ما وتی ویڈیو کنگو ختم۔ ملے یک نوکی ویڈیو گنا، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔